marka gorsa kaagada soo galiyo darkan xataa gudisa ayaa ka heli kartaa darka xaramka ka heli kartaa kabacdina meesha lagu qubaysanay waa xaggan waa niyaasaniya cimrada waxaan dhahayaa labayt cimratan labayk allahuma labayk labayk laa shariika laka labayk labayk ina alabd waa ka kacbadi horta meel oo maa zimzim baa jira okay cool waa kan buurti safar waa bilaabi doonaa buurta marwa xaggaa kale ku yaala meesha cagaarkan gaarnay ogaa dhaqsada sida tahlag li bas qitaa bas shwaya ايوه حاجه بسيطه حاجه بسيطه احلق لي ايوه حاجه شعرتين شعرتين كده من كل زاويه بقى الزاويه الاولى السلام عليكم ورحمه الله وبركاته كسر وجنا كيجي كيت سان سبسكرايب لايك كومنت اهل مامنا واحنا جوجا مكه واحد من المعلومات مهمه ان نشره انت عمره عن سنين وانا توصي دونا نس عائشه رضي الله عنها انتقيا احرام يا سو سمين دونا كو waxaan kabaan ka tag kaba xiran lama ogola xaliga kabaan doonaya inay ibsado waa kaba buud baan haystaa waa ina kaba furan sandal ibsada ibn daawud baan galaya xaramka waxyar buu jiraa xaramka xaggaas u ku yaalaa hoteelkaygina xaggan buu ku yaalaa waa fooqan hoteelkaygii waxaan rabaa tukaanka ibn daawud gudaha inaan galo kabaha sandalka ka ibsan doonaa soo gudahaan gelina gudaha qiimaan eegana waa imsa waana ibsana hal kabo oo dee ku meel gaara keliyaato xaramka ku gali karno qaybta kabaha waa kan iga dambeeya qaybta salgudiga kabaha kabahan aan qaatay 43 qaataa lacagtan waa 46 riyaal xaggan hore soo lagu qorya waan ibsanaya qofka awoodi kariya gurigiisa kasoo qaata markuu imanayo sacuudiga kaba furan bas kabaha kaliyata lagu ogolyaha dacas iska soo iibso haddaa ama xaggan ka iibso ama dalka joogta kaymanasan ka iibso dacas furan kaba furan ayaa loo baahayay talabaad waxaa u baahan tahay ha waxaa u baahan tahay laba sabta hadda waa niisha gidoona ama halba hadda waa sabta niisha gidoona iyo shandada yaroo calosha ku xirata waayo laba go libaaskii ixraamka ayaa xiran doontaa meel mobilka basboorka waxaa u baahan tahay daruuri ah suna mariya nasid caisha tagi doonaa macluumaadka oo dhan xaggaas aan iga sheegi doonaa bas hal meel ayaa hilmaamina sacuudigan imatay like waxaan doonayaa 2000 oo like cumra sameynaya 2000 oo comment share garee 200 oo share wana maasantiin fiidiyogana mariyaa daawana hoteelkan ka baxaya na mariyaa daawo toon ka wada toon marka dedin wana maasantay ee la socda inaan la maasantay okay waa marka el no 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 shit جي مدخل الرئيس للحرم سلام اهلا على مسجد عائشة صح؟ هاك مسجد كحاجة قرن عائشة رضي الله عنها بدها انقلنا فرطوة ميرانيا قبت ميرا شدتيا او كوبيسانيا دوت كانت تماع جرن وانا تماع سكتشرتا وانا حاجة جسا حاجة الويبيا وحوال بعض سونكا شندد وعلوشا شندد وعلوشا وعوبا الويبيا حاجة waxaan qaadanayaa baasha xaramka libaas alxaram kana ibsaday gaarigan ayaa lagu iibiyaa haddaa rabtid tukaanada xaggaa horaa ka iibsansaa laakiin anu kana ibsaday kana xiranayaa marka gudaha tagana oo natusi doonaa waxaa laga siiyey 60 riyaal aan la siiyey laakiin kunu ka jaban yahay hadaba kam gold 5 aywa hada 45 35 hada aqla waxad 60 ma acteeta takfiid bas shukran ah waxaan xiranahay waa kan go'dan koowaad iyo go'dan labaad iyo dacaska afran waxaa mamnuuc wax dhar oo dawaarka tolaan ma garatay garaaniyo shorti hoose waa mamnuuc alaykum asalaam kaf xaalak hina yaakhud wuduu ala masjid ok shukra gaariga waxa lagu biyo waxa uu baahan tahay sida dacaska hadda u baahan tahay qiimaha dabcan weyna la heshiisaa ayaan argu dhicin qiimaha maroobo qiimaha magaalada ka jaban maroobo subaxda ka dambeysa u imata gaariga xaggan ka iibso masjid caisha agteeda kasoo horjeedka masjid caisha
waxaa keenaysaa suuqana keenaysa tusaale ahaan oo hoosta ku xiransan alaabaha gashanaysaa dacas baa keeni kartaa dacaskana loo baahanyahay dacaskana loo baahan ayaa keeni kartaa iyo waxyaaba badan iyo dharkan xataa gudihiisa ayaa keeni kartaa dharka xaramka keeni kartaa kabacdina meesha lagu qubaysanayo xaggan masjidka caaisha waa ka radia allahu canha gudahan geliya masjid al caaisha magacii laba rakcadood oo sunna ayaan tukanayaa kabacdina waa niyaasanayaa cimrada waxaan dhahayaa labayta cimratan allahu akbar shawquna wahaaju wacyununa بالدمع حبا هاج لبيك يا رب الورى لبيك جاءتك من مسجد عائشة كنت أحجرا لبرك عدود بحطة أنتو كانيا والسنة سو مساج كنا بعد ما هم كرتي وقت يبير وإنا هدو حرم كتبه سو وفي قاسينيا كم بني لما صعد وحب الله مصعد تذكر كلين أنت كبر كم بني ولا صعد وحب وديار بس كو وديار أنا قد تكسي عن سير عاية تكسي عن صورة عاية ما دامك هلقي عمره سنين يوم بكوكي كوبات إحرامك واندمي وصور نظيفين السا وصقرحين السا ما قررت تمامة جرسد دربتين قركاس كجرسة ومعران السا كبعد وويسن سنة السا نيدي ونياسن سينا عمران سنة سيد ana hilmaamay inaan dharka iibsatid iyo kabaha furan haddana rukunkii labaad ayaan galaynaa oo ah tawaafka masjidka xaramka magagorasa nooshida arki doono waan tegayaa aniga kambani ma raacsani waxaan ma raacin bas ima taagno taksi caadi maska raacayaa labaatan riyaal ilaa shan iyo toban riyaal buu ku qaadi doonaa waan baxi doonaa ma rabi inaan masjid caaisha ka baxo kawara masjid caaisha taariikh ayaan ku jiraa taariikhda islaamka okay hadda waqtigaan iga dhammaan waa waxay dhamaad rukunki labaad oo ah tawaafka rukunki saddexaad oo ah safaa ilaa marwa iyo rukunka afraad oo ah timaha inaan gaabiyo ama jaro soo namaryaa ilaa xaramka la awal mara xayaati fiin inta madiina baadin doo maka ya jadda la ana maka مدينة يقعد اثنين يوم اثنين يوم من مدينة لجدة ان شاء الله ان شاء الله انت التاكسي اوكي كم مكة لمدينة كم التاكسي مكة مدينة 400 واحد نفر كل سيارة واحد فجأة وشاء على طول بس 400 غالي حبتين غالي 400 ايوه 400 هذا نص الراتب هنا بس هنا مدينة دو 60 ريال مدينة تو وير بس بس من مكة لمدينة 60 ريال 60 ريال اوكي انت كم ياخذ بعدين هنا كل سيارة انا موجود ايوه 400 على طول مدينة بعدين لو كده ما في شيل ده مدينة بعدين شيل انت بعدين مكة اوكي من نتكلم انت عندك تلفوني انا اعطيتك رقمي رقم الجوال انت عندك رقم الجوال نتكلم بس انا يسال ناس ثاني لو انت غالي انا ما يروح معك طيب ان شاء الله يسوي تخفيض سوي من الحين تخفيض طيب ما يسوي تخفيض ما يسوي شويه فلوس شويه فلوس خلي فلوس قليل اوكي خلينا اقرا شو اسمه لانه انا رايح العمره لازم اقرا لبيك اللهم لبيك اوكي لبيك اللهم لك لبيك لبيك لا شريك لك لبيك ان الحمد والنعمه لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك ان الحمد والنعمه لك والملك لا شريك لك الله أكبر شوقنا وهاج وعيوننا بالدمع حبا هاج لبيك يا رب الورى لبيك جاءتك من كل الدنى الأفواج يرجون عفوك يا إلهي إنهم عطشا وكفك جوده ثجاج جاءوا لمكة والحنين يحفهم
الله أكبر كبر الحجاج. هاي السلام عليكم ورحمة الله وبركاته. كيف الحال؟ طيب؟ طيب. أنت كويس؟ كويس. How you say like in your language? Urdu. You speak Urdu. Urdu. أنا باكستان الحمد لله مية مية. How you say like, subscribe, comment in your language? Language Urdu. الحمد لله. كيسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ طبیعت شب ٹھیک ہے آپ کی؟ بعد میں انشاءاللہ ہم جدہ جائیں گے انشاءاللہ گاڑی کے اندر انشاءاللہ. بائے بائے. سلام. أنا يعطيك الحين 10 ريال. شكرا. بس هي 5 ريال للشخص الواحد، بس انا لحالي سوي العرض خاص 10 ريال. مشكور سويت العرض خاص. اوكي وحيسي شن نورما شن ريال وين؟ انا بتكلم بالصومالي، انا اتكلم لغه صوماليه، ما يتكلم اليوتيوب حقي بالصومالي. سوى شان ريال ايو ايام نورما بحيا مكو قفي هاي مكو ضد بضني هي شارنكا مكو حكور انا هل كليكي من دوني نام بحو كوز كورونا تيرا 10 ريال سي 10 ريال صرف كده دولار. هاي انت تنوشي جا اما يورو سوى وقعتان هدنا وتير كانت جيا حويا ميل اوف كنترول. واي از تو ماتش كنترول؟ يا تو ماتش كنترول. لا بوليس حرم كان مقفل. لا كل اماكن كنترول شرطه ما يريد سياره حركه كثير. ايوه كارجو الى ماسك قال ما ديك كاريو. لو حطينا ماسك 1000 ريال ها ايوه لو كده 1000 ريال غرام حط فوق. ما والله ما 1000 ريال غالي. 1000 ريال ولا عقبه ولا عقبه تصلني حسابي 1000 ريال وامسى جبت كليات حويا. اه شكرا والله شكرا ماسك ويسي. شكرا. شو معنى شكرا ان يور لانجويج؟ شكرا شكرا شكريا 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 شكريا. How you say Pakistan Zindabad? Pakistan Zindabad. Pakistan Zindabad. Pakistan Zindabad. ايوه I want to go to Pakistan one day. ان شاء الله. والله ان شاء الله. اوكي خلاص خلاص بعدين نكلم ان شاء الله. طيب انا اتصل فيك بعدين بنروح مدينه. بس اعطيني عرض خاص. فلوس ده كثير عرض خاص. تلو بعدين شوي شوي ان شاء الله. طيب شوي شوي ايوه بعدين نكلم ان شاء الله. بعدكم مع المسلمين انت زي مزاج الحمد لله. انا احط رقم انت باليوتيوب. everyone see you and contact you if you come to Mecca. طيب ان شاء الله. This is marketing. اوكي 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 ان شاء الله. give me some عرض خاص. شو معنى عرض خاص؟ شوي شوي قلل الفلوس عشان ما في مشكله ان شاء الله. من نتكلم انا مهمان الحمد لله. اوكي بعد العمره ان شاء الله. ان شاء الله ان شاء الله. مسجد كسوق نواكا كعبدي ما شاء الله. ماركو قرص النولاش يد كعبدي سوق اليوم. ماركو قرص كعبدي سوق اليوم. كعبدي ما كسوق الشيء وإنا حجر أسود رادسة حجر أسود حق سوق يالا صامفلو. قفك حقا كسوق الباب كان كعبدي حقا كوبيك انت هاي كو وين قعدت بيدحدا ايجتا كعبدا بيدحدا طوافك بيدح بيدح هو بلابس نالك وقومي مثلا عقارك نالك عقارك انا حقا سوق بيجي حقا دغها مدو وحقا كيالا كعبد واك ايجا دمبيسا حقا حقيالا حجرك الاسود ايا كيالا نالك اخضر كان ايجا نالك اخضر كواكس حقا سك بلابيا. سو هذا كي كوبا دام بلابيا. كم تهوي لف ايدتي ويطوف القلب حواليك بقلوب الناس حنانيك يا عبق الوحي المنشور يا عبق الوحي المنشور. زورتك هناء وسرور. مرك حق عمرسين كعبدة لقى أحمد وحق عمرسين وأنا قعدت تكتا الله أكبر دهلا مقرات أما دول كتها أما صور دول كتها رام ساعة دهلا هذا كورونا جرت أما صور دول كنكرت مقراتين سقع أنت ساوي تاقي ساعة. مكت تضبط الشيء الضواف السين بحر جيس لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك
والملك لا شريك لك يا ريس. تضبط شرنا وريقسا ولك عبدنا بدحكا حتى. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك، لبيك يا الله يا الله، لبيك ما لبت لك الأفواه، لبيك جينا لم تطي شواقنا، نهو لبيت لا نروم سواه، لبيك إن العبد ينوي حجة، بارك له في القاصدين خطاه، لبيك طفنا والطواف عبادة، وبها عظيم الأجر قد رمناه، لبيك سعيا صادقا في حجة، لا سمعة فيها ولا هي جاء. شكرا. واقع كعبدي ورت مرة ما زمزم بكرة واقع كو لابا صدح مرة بتجاوي لا يبناك على العجلة يا سيني حق نفري الله. هذا وان كبحنا كعبدة كعبدة عن شغنا وان كبحنا واحد تجينا نقعد صفا مرة الباب كان ضبويا ما قرأت حاجة ضبويا ساعة مرة أن تجي دونا وإنا حاجة أنا تضبط شرك ورقنا طبقة كبالي نظيفين يا كعبدة نوع كاس كعبدة ولا دس دس يا ما قرأت ولا دس ما عمر ما حاجة كعبدة توس كعب كنا ركا كعبدة واكاس أوكي ما نقارن ما شررني صفا مروة راح قبل أنا بورت الصفا واكم بورت الصفا ما بلا بدورنا بورت مروة حاجة كلكويان مالك أخذ كاسكيلا أنا ما كنا كناك أخذ جانو حقاون your order حقايا ماشي عقار كان جاني عقار أخسر بورتا لو عجاني بورتا هي قطن بيسويا صفا اني قبل ناضي الى مروة مروة حتى انتاقي هي مركب مروة كده قاقو لابا انتلسني الى صفا مركانا ملو بنا بيا زمزم بيالا وعبي كرتا حقا هربو يالا خلسيني بيا زمزم من عرب الله أكبر شوقنا وهاج وعيوننا بالدمع حبا هاج لبيك يا رب الورى لبيك جاءتك من كل الدنى مالك عقارك سوى قادني عقارك طوانا حقايا أوروبا قادم نالك انا حقا كلو كيالا ولا دعو كيالا حقا في حقا تضبط شرا نالك دافي الصف مركز سوق الشين الصفا يا مروة بحادة هدرته بوغنو مهيم معلومات كوه كم بقو قرد مركز سوق الكعبة دا ايا لسدين وحقو قرد بسم الله الرحمن الرحيم إن الصفا والمروة من شعائر الله كبا
بعدين واحد يسألنا عن قبلة أنت تكتي أي واحد يسألك عن قبلة كحكتة لا إله إلا الله لا إله إلا الله والله أكبر لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده أنجز وعده ونصر عبده وهزم الأحزاب وحده ما كانت آيات هسا أنت عدم مهم حقنا كقرى وحربة أداء كسان سو وصي ورضونا وحنور بمن صدح لي ركوة سمينة كركوة بعد حويا إنا نظيف السن تكتين ميقات كاوة مسجد عائشة مشوفوا رسمات تقلي كالبادنا أو نظيف السن بل كان حرتنا حرنا هاي كالبادنا حويا طوافكا تقبل الجرينا طوافتد ما قلت كعبد بن حدوانا كاحكتا كصدحاتنا صفا المروة تطوشر إنا ترتين كافرنا تنتسك ترتين انت ساقوم مهمسر فيديو كما هاني من شيخ انت ناقاني انت بوكا كاخرية كلياتا يعني شكيا انت هانو رمان فيديو كا قبطت مها بمان هاي المامينة كلياتا لايك سسكراب كومنت وكنو لايك لغارسية فيديو كا استقبل كهات داركسنا شكرا غارسية سيدة تحلق لي بس قطعة بس شوية ايو حاجة بسيطة حاجة بسيطة حلق لي ايو حاجة شعري تنشعرتين كده من كل زاوية بقى الزاوية الأولى الزاوية الثانية انت كل ده كل ده انا شوف على حاجه زي كده اوكي اوكي انا قاعد وانت بين في بين في حاجه اوكي واش كنت قاعد معاك بس خلاص بس يلا مشكور مقبول ان شاء الله شكرا جزيلا انت من وين انا من مصر ام الدنيا خلصوا عليك شكرا لا مش من النيل انت ابن النيل النيل الثاني في في اثيوبيا اوكي في يقدر نسا اوكي مشكور اوكي شكرا جزيلا انا ماي وحنا هي عمره الدهن اما تم حكى سلقه صباحيه وتركت هي حكى سكيانه اي مع السلامه